قادر خان ارشاد ٿو فرمائي ته ان الله يحب الذين يقاتلون في سبيله بيشڪ الله تعالي جي ذات بابرڪات انهن کي پسند فرمائي ٿو، انهن سان محبت ڪري ٿو جيڪي ان جي رستي ۾ جنگ ڪن ٿا. حالانڪه وڙهڻ سٺو ڪم نه آهي. وڏڙا به اسان کي جهليندا آهن ته بابا وڙهو نه، وڙهڻ ۾ نقصان آ. جنگ نه ڪيو، جدال نه ڪيو، ان ۾ ڪو فائدو نه آهي. پر الله تعاليٰ جي ذات بابرڪات قرآن پاڪ ۾ ارشاد ٿو فرمائي ته جيڪي الله جي رستي ۾ جنگ ڪن ٿا، الله جي واٽ ۾ جنگ ڪن ٿا، خدا تعاليٰ جي ذات بابرڪات انهن سان محبت فرمائي ٿو. معنيٰ جهڙن جو کٽيو ڪنهن به ڪونه کاڌو آ، پر هي هڪ اهڙي جنگ آ، هي هڪڙي اهڙي جدال آ، جنهن ۾ الاء الحق جي واسطي ٻانهو رب جي راهه ۾ لڙي ٿو، جنگ ڪري ٿو. الله تعاليٰ جي ذات بابرڪات کي ان جو وڙهڻ ڏاڍو پسند ٿو اچي. سبحان الله. علماء ڪرام فرمائن ته وڙهڻ ٻن قسمن جو هوندو آهي. هڪڙو وڙهڻ اهو جيڪو مجاهد ميدان جنگ ۾ وڙهي ٿو. ۽ ٻيو اهو وڙهڻ آ جيڪو انسان پنهنجي نفس سان جنگ ڪري ٿو، پنهنجي گهر ويٺي، پنهنجي ڳوٺ ۾، پنهنجي دڪان تي، پنهنجي شهر جي اندر جيڪو جنگ ڪري ٿو پيو، اها جنگ به الله کي ڏاڍي پسند آهي. ڇو جو نفس انسان جو ڇا ٿو چاهي؟ اهو ائين ٿو چاهي ته خدا کان پري ٿئي، الله کان دوري ان ۾ اچي. بلڪه الله تعاليٰ جي ذات بابرڪات جي قرب حاصل ڪرڻ جي لئي هو پنهنجي نفس جي خواهشات کي ترڪ ڪري ٿو پيو. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ڪلام مجيد جي اندر ارشاد فرمائي ٿو پيو ته ونهي النفس عن الهويٰ فإن الجنة هي المأويٰ جنهن پنهنجي نفس جي خواهش کي روڪيائين الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ان جي لئي جنت ۾ اعليٰ مقام. پر نفس جي خواهش حاصل ڪرڻ جو ڪو سولو ڪم ڪونهي، ڪو ڏاڍو ڏکيو ڪم اٿو. ادا چي ته ڪم سولڙو آهي، نه هتي به سر ٿا وڃن. خواهش نفس جي پٺيان انسان جون زندگيون برباد ٿين ٿيون، خاندان تباهه ٿين ٿا، ڳوٺن جا ڳوٺ شهر تباهه ٿين ٿا، پر ان جو ڪو بدلو ڪونهي ڪو. پر جيڪو الله جي راهه ۾ جنگ ڪري ٿو، خدا وٽ ان جي واسطي هن دنيا ۾ بدلو به آهي ته هن اتي به بدلو آهي. فرمائي ته ان الله يحب الذين يقاتلون في سبيله صفا صفن جي معنيٰ آهي صف ٻڌڻ. مجاهد جڏهن جنگ لڙندا آهن ته صفون ٻڌي ويهندا آهن. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، پوء اهي به صفون ٻڌي ڪري رب جي راهه ۾ لڙن ٿا پيا. الله تعاليٰ انهن جي صفن جي تعريف ڪيئن ٿو فرمائي ته ڪأنهم بنيان مرصوص جيئن سيهي جي ديوار مضبوط هوندي آ اها ڪمزور ٿي سگهي ٿي بلڪه الله جي راهه ۾ لڙڻ وارو مجاهد ڪڏهن به ڪمزور نه ٿو ٿئي. ڇو جو الله جي رستي ۾ لڙڻ ۾ حوصلو ٿو پيدا ٿئي، حوصلو ٿو پيدا ٿئي، جرئت ٿي پيدا ٿئي ۽ ان کي پڪ آ ته جيڪو مان ڪم ڪري رهيو آهيان ان جو اجر منهنجو رب ڪريم مون کي عطا فرمائيندو. پر سڀ کان پهريون پهريون الله تعاليٰ جي ذات بابرڪات هن دنيا ۾ پيغام موڪليو، فرمايو ته فرحين بما آتاهم الله من فضله الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته الله جي راهه جي اندر لڙي ڪري ۽ جيڪي مجاهد پنهنجي سر جو نذرانو پيش ڪري جيڪڏهن رب جي بارگاهه ۾ ڪي پهتا آهن، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ته فرحين بما آتاهم الله من فضله الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمائي ٿو ته اهي خوش آهن جيڪو رب ڪريم انهن کي عطا فرمايو آهي. سبحان الله. ۽ ٻانهو خوش ٿيندو آهي سٺي بدلي تي، گهٽ بدلي تي نه ٿيندو آهي. وڌائي ڏتي ته پوء سودو ڪندئي، جي گهٽائي ڏتي برابر ڏتي ته سودو نه ڪندئي. هاڻ سر کان وڌيڪ انسان وٽ ڪهڙي قيمت آهي؟ ڪا شيء ناهي. پر سر جو سودو ڪري رب جي بارگاهه ۾ پهچي ٿو، پر الله ان کي ايترو ڏي ٿو پيو. جو رب جي بارگاهه ۾ ائين ٿو چئي ته منهنجا مولا وري موٽائي ته تنهنجي راهه ۾ ڪجهه ڪرڻ سبحان الله. منهنجو ڪتو ڀلو ٿو ملي نه جو حبيب ڪريم صلي سنجيده تي بابرڪات پاڻ فرمائن ٿا ته مون پاڻ جو ارادو به اهو آ ته مان الله جي راهه ۾ شهيد ڪيو وڃان، ثم احيا، وري مان جيئرو ڪيو وڃان، وري مان شهيد ڪيو وڃان، وري مان جيئرو ڪيو وڃان، وري مان شهيد ڪيو وڃان. اهو مديني واري سائين جو به ارادو مبارڪ اهو ئي آهي. ته الله تعالي جي ذات بابرڪات قرآن پاڪ ۾ وعدو فرمايو هو ته والله يعصمک من الناس محبوب منهنجو توسان وعدو آ ته دنيا جو ڪو ماڻهو توکي نقصان پهچائي نه ٿو سگهي. سبحان الله. خدا جو وعدو جو ٿيل هو ته محبوب کي شهادت نه ملي پر الله تعالي ان شهادت کي محبوب جي شهادت کي حسن ۽ حسين جي شهادت ۾ ضم ڪيائينس. سبحان الله. جيڪا امام حسن کي شهادت ملي نه اها شهادت سري آ ۽ جيڪا حضرت امام حسين کي شهادت ملي نه اها شهادت جلي آ. حضرت امام عالي مقام سيدنا حسين عليه السلام جي ذات بابرڪات جيڪو ڪربلا جي ميدان جي اندر سرانجام واقعو ڏنو آ نه اهڙو واقعو ڪڏهن حضرت آدم عليه السلام کان وٺي قيامت تائين ٿيندو ئي ڪونه. حالانڪه جنگ ۾ ميدان ۾ مجاهد ويندا آهن، جوان ويندا آهن، پهلوان ويندا آهن. ته حبيب ڪريم صلعم جي بارگاهه جي اندر جيڪڏهن ڪو صغير تيار ٿي ايندو هو ته الله جو محبوب ان کي موٽائي ڇڏيندو هو ته تنهنجي مٿان نماز فرض ناهي، تو تي روزو فرض ناهي، توکان الله زڪوات به ڪونه ٿو وٺي، ڇو جو خدا تنهنجي مٿان فرض اڃا جاري ڪونه فرمايا آهن، تنهنڪري تنهنجي مٿان جهاد فرض آهي. انهن کي موٽائي ڇڏيندا ها. خدا دوست عزيز! حبيب ڪريم صلعم جي ذات بابرڪات صغيرن کي ميدان ۾ ويهڻ نه ڏيندا ها، انهن کي ائين چوندا ته اڃا انتظار ڪيو، انهن اڃا انتظار ڪيو. خدا جو تجديد هي هڪڙي واحد جنگ آ جو ڪائنات جي اندر ننڍڙي ۾ ننڍڙو شهيد ٿئي ٿو، وڏي ۾ وڏو شهيد ٿئي ٿو. حاجي ڪربلا جي ميدان جي اندر وڏي ۾ وڏو شهيد ڪير آ؟ حضرت حبيب بن مظاهر. جيڪو 70 سال جي عمر جو پراڻو آهي، اهو ڪربلا ۾ شهيد ٿئي ٿو، پر ننڍڙي ۾ ننڍڙو شهيد اهو آهي جنهن جو نالو حضرت اصغر رضي الله تعالٰي عنه جيڪو ڇهن مهينن جو آهي. سبحان الله. يعني وڏي عمر وارو به اتي قربان ٿيو، ننڍي عمر وارو به اتي قربان ٿيو. ڇو؟ جو حسين جي قرباني جو ڪو مثال قيامت تائين ڏئي نه سگهي. اهڙو جهاد ڪيو جو قيامت تائين ڪير جهاد ڪري نه ٿو سگهي. منهنجا دوست عزيز ته ڪربلا کي رسم نه سمجهي، رواج نه سمجهي، جو حضرت خواجه معين الدين اجميري رحمة الله تعالٰي فرمايو، فرمايو ته شاهه است حسين، بادشاهه است حسين، دين است حسين، دين پناهه است حسين. ۽ شاهه به حسين آ ته بادشاهه به حسين آ. بابا شاهه به حسين آ ته بادشاهه به. جو ڇو فرمائين؟ انهيء ڪري جو بادشاهه جنگون ڪونه لڙندا آهن. بادشاهه ٻين کي وڙهائيندا آهن. نوڪرن چاڪرن کي ۽ پنهنجي لشڪرن کي وڙهائيندا آهن. پاڻ محفوظ قلعن ۾ هوندا آهن. پر هي اهڙو بادشاهه جو سڀن کان اڳوان ٿي هلي ٿو وڃي. فرمائي ته دين است حسين، دين پناهه است حسين. مڪمل جيڪڏهن دين ڏسڻو ٿئي ته اهو حسين آ پر دين کي جنهن پناهه ڏني آ اهو به حسين آ. دين کي جنهن پناهه ڏني آ نه اهو به حسين آ. ڇو جو دين کي پناهه به گهرجي ته آهي ڪو مون کي بچائي، آهي ڪو مون کي بچائي. ڇو جو هي يزيدي يلغار ايڏي منهنجي مٿان حمله آور ٿي آ جو هاڻي منهنجي وجود کي خطرو آ ته ان ٽيم جي اندر جيڪڏهن دين اسلام جي وجود کي بچايو آ ته سهڻي حسين بچايو آ. پر امام حسين جا قربانين جي ڪري به حسيني پيدا ٿيا. جيڪي نه ٿيا ته حسيني ڪاٿان پيدا ٿيا؟ ۽ حسينين جو پروگرام ئي اهو آهي دين جي خدمت ڪرڻ، دين جي مٿان سر قربان ڪرڻ، دين جي نگهباني ڪرڻ، دين جي پاسباني ڪرڻ. حسينين جو پروگرام اهو آهي ته اڄ به نظر ڪري ڏسو جيڪو الله جي دين جي صحيح صحيح خدمت ڪري ٿو اهو پڪو حسيني نه ته اهو پنهنجي دعويٰ جي اندر ڪوڙو آهي. بعد ۾ هڪ حضرت امام عالي مقام رضي الله تعالٰي عنه وڏي ۾ وڏو وڏي عمر وارو حضرت حبيب بن مظاهر رضي الله تعالٰي عنه جيڪو 70 سال جو پراڻو آ، حضرت امام عالي مقام. چئي ٿو، سهڻا مون کي موڪل ڏي ته مان قرباني پيش ڪيان، مان وڃي تنهنجي حق ۾ لڙان، تنهنجي لاء جنگ ڪيان. پاڻ فرمائن ٿا پيا ته مون کي ناني محمد ڪريم جي حديث ياد اچي وئي آهي. حبيب ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمائن ٿا ته من لم يوقر ڪبيرنا ويرحم صغيرنا فليس منا. پاڻ فرمائن ٿا جيڪو پوڙهن جي عزت ڪونه ڪري ٿو ۽ جيڪو ننڍڙن صغيرن جي مٿان رحم جو هٿ نٿو رکي اهو اسان مان ٿي نٿو سگهي. سو چاچا تنهنجي عمر وڏي آ، تون پوڙهو آن، جيڪڏهن مون حسين کي لائق نٿو ٿئين جو مان توکي موڪلي ڏيان انهي جنگ لڙ. حضرت حبيب بن مظاهر رضي الله تعالٰي عنه عرض ڪن ته سهڻا! ڇا اسان پراڻن کي جنت جي ضرورت ناهي ڇا؟ سبحان الله. رڳو جوان جنت ۾ وڃن ٿا، ڇا پوڙهن کي جنت جي ضرورت ناهي؟ ائين چئي ڪري تلوار هٿ ۾ کڻي راهه حق جي اندر پنهنجي سر جو نذرانو پيش ڪيائين. يعني وڏي عمر وارو حضرت حبيب بن مظاهر ۽ ننڍي عمر وارو وري حضرت امام علي اصغر. سبحان الله. جو حضرت اسماعيل عليه السلام جي مٿان به وقت آيو جو پيء ان جي مٿان ڪاٺي کڻي بيٺو هو. سبحان الله. پر ان جي لاء الله جنت مان دٻو موڪليو. پر حضرت علي اصغر جي جيڪا قرباني پيش ڪجي جنهن جو ڪو عظيم مثال مثال ئي ڪاٿي ڪونهي. جو حضرت امام حسين رضي الله تعالٰي عنه پنهنجي هٿن سان پنهنجي گهوڙي ۾ کڻي رب جي بارگاهه ۾ پيش ڪري ٿو ته منهنجا مولا منهنجي هن اسلام جي قرباني جي واسطي صغير جي قرباني به ضروري آ ته جيئن دنيا کي خبر پئي ته اسلام جي مٿان جڏهن وقت اچي ته هر عمر واري کي پنهنجو سر قربان ڪرڻو پوندو. خدا جي مشيت ائين هئي، عزيزان گرامي! منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي اهل بيت جي جيڪا قرباني آ، اسلام جي واسطي آ، دين جي واسطي آ، جنهن جڳهه تي به ظلم سامهون ايندو آ، اتي امام حسين ياد ايندو آ. هو ظلم ڪري نه، يزيد کي به ياد ڪندا آهن. ۽ حضرت امام عالي مقام کي ياد ڪندا آهن، اها تفريق جيڪڏهن ڏني ته حضرت امام حسين عليه السلام ۽ مقصد ٻيو دنيا جو نه هو. دنيا وٺي بابا ڇا ڪبو؟ اهو ته هڪڙي قسم جو وقت جو وقت گذارو آ، هر ڪوئي پنهنجي پيو دل بهلائي ٿو پيو، ڪو گهڻي سان ڪو ٿوري سان، وقت پنهنجي رفتار سان وڃي ٿو پيو، پر الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمائي ڇڏيو ته والعصر ان الانسان لفي خسر. انسان کڻي ڪيڏو به آسودو هجي ته به خساري ۾ آ، نقصان ۾ آ، گهاٽي ۾ آ ۽ ان کان ڪو آجو ئي ڪو نه. ڇو جو حضرت بيٽا ڪوٽ رحمة الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، فرمت شر ڏاهي مٿيان جو ڏاهيون ڏک ڏسن. پر ڏاهي سمجهو ٿا ڏاهي عقل واري، عقل واري نه ٿيان، ڇو جو عقل وارا ئي ته ڏک ڏسندا آهن. ۽ چريو ماڻهو ڏسو چريو ماڻهو جيڪڏهن ڪير ان کي ٻڌائي ته چوندو تنهنجي پٽ جي شادي آهي ته روئيندو. چريو آهي نه. وري ڪير ٻڌائيندو تنهنجو پيء گذاري ويو آهي ته ٽهڪ ڏئي کلندو. ڇو جو هن ويچاري وٽ اهو احساس ئي ڪونهي ته روئبو ڪٿي آ، کلبو ڪاٿي آ. يعني دنيا جي اندر جيئي ٿو پيو پر ان کي نه نفعي جو نقصان آ، نه نفعي جي تفريق آ، نه نقصان جي تفريق آ. هو آزاد زندگي گذاري ٿو پيو. هن جو جهان پنهنجو آ، هن جو خيال پنهنجو آ، هن جي سمجهه پنهنجي آ. دنيا جي اندر هن کي ڪا ڳالهه ئي ڏک ۾ نٿي اچي. عزيزان گرامي! حضرت ڀٽائي ڳوٺ رحمة الله تعالٰي جي ذات بابرڪات فرمايو، فرمايو ته شل ڏاهي مٿيان جو ڏاهيون ڏک ڏسن، مون مٿان پرين ڀورائيء ۾ ڀال ڪيا. اڻ سمجهي واري جي حالت ۾ الله منهنجي مٿان ۽ جيترا عقل جي اندر انسان وڌيڪ آ نه عقل ۾ تيز آ نه اوترو پريشان آ، اوترو ڦاسي ٿو. اوترو چچرائي ٿو، اوترو پاڻ کي، ڇو جو جيترو وڌيڪ ٿو ڪمائي، اوتري هن جي پريشاني آ، ڇو جو عقل سان سڄي رات عقل جي هن جي پاڻ ۾ جنگ هلندي آ. حضرت ڀٽائي گهوٽ رحمة الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته اهي شخص آهن، جن کان الله عقل کسي وٺيو آ ته انهن کي نه ڪنهن جي ڳڻتي آ نه ڪنهن جي پرواهه آهي. هڪڙو دور اهو آ، تنهن ڪري الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو ته انسان تون سراسر نقصان ۾ آهين، خساري ۾ آهين. فرمايو الا الذين آمنوا وعملوا الصالحات. مٿان پابند رهيا، عمل کي ڪونه ڇڏيائون. الله تعاليٰ جي ذاتي بابرڪات فرمايو ته ان خساري مان اي مؤمن جيڪڏهن توکي ڪڍي سگهي ٿو ته عمل صالح ڪڍي سگهي ٿو، نيڪي ڪڍي سگهي ٿي، باقي دنيا جا سڀ ڪم خساري وارا اٿئي، سڀ ترقيون خساري واريون آهن، سڀ جيڪي به دنيا جي اندر ذرائع آهن سڀ خساري ۾ آهن، پر هڪڙو عمل صالح آهي جيڪو توکي ان خساري مان ڪڍي سگهي ٿو پيو. حضرت امام عالي مقام سيدنا حسين عليه السلام جو مثال الله تعالي قرآن پاڪ ۾ فرمائي ٿو ڪأنهم بنيان مرصوص اهڙو ته مضبوط هو جو دنيا ان کي اکيڙي نه سگهي، دنيا ان جي عزم کي مٽائي نه سگهي، ان جي عقيدي کي، ان جي ايمان جي اندر تزلزل نه اچي سگهيو، بلڪه اهڙو ثابت قدم رهيو جو عقل ان کي ائين چئي پيو ته حسين کٽيندي نه. هيڏانهن 72 ڄڻا ۽ هوڏانهن هجن 22,000، اهو به ڪو لڙڻ جو طريقو آهي. اهو به ڪو لڙڻ جو طريقو آهي. هيڏانهن 72 ڄڻا، هوڏانهن 22,000. پر حضرت امام عالي مقام فرمايو جڏهن حق تي آهيون ته پوئتي هٽون ڇو؟ حق تي آهيون ته پوء ڇو هٽون؟ 72 ڄڻا هجون يا ٻه ڄڻا هجون پر اهو ثابت ڪري ڏيکارينداسين ته حق حق هوندو آهي سچ سچ هوندو آهي. سچ ۾ طاقت آهي. هڪڙا اهي هوندا اٿو جيڪي جنگيون کٽي ۽ مبارڪون حاصل ڪندا آهن پر هي پهرين جنگ آ ڪائنات جي اندر جيڪو ظاهر ۾ هارائي ٿو حقيقت ۾ کٽي ٿو ۽ سڄي دنيا چوندي دنيا ته ڏٺو نه بابا ته هارائي ويو ساٿي شهيد ٿي ويا پاڻ شهيد ٿي ويو خاندان قيدي بڻجي ويو اهو هارڻ جو نشان آ پر قيامت تي دنيا چوندي ته يزيد هارائي ويو آ حسين کٽي ويو آ. کٽڻ جو به ڪو طريقو هوندو آهي. معنيٰ کٽڻ ڇا ۾ رکيل آ؟ جيڪڏهن مارجي وڃين جيڪڏهن حق جي رستي ۾ ته به تون کٽي ويو آهين. جيڪڏهن فاتح ٿي ته تون غازي آن. جيڪڏهن شهيد ٿي وڃين ته الله وٽ تنهنجي لاء درجا آهن. حضرت امام عالي مقام سيدنا حسين عليه السلام جي ذات بابرڪات اهو ثابت ڪري ڏيکاريو ته دنيا وارؤ! مان توهان کي پيغام ڏئي ٿو وڃان ته دنيا جي واسطي ڪڏهن جنگ نه ڪجو، جيڪر شوق توهان کي جنگ جو آهي ته دين اسلام جي واسطي جنگ ڪجو. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جي حديث پاڪ آ، پاڻ فرمايو ته جنهن ڏينهن کان وٺي مان آيو آهيان نه، ان ڏينهن کان وٺي جهاد جاري آهي. ان ڏينهن کان وٺي جهاد جاري آ ۽ اهو جهاد قيامت تائين هلندو. اهو جهاد قيامت تائين هلندو. آهي يا نه؟ رڳو پاڪستان ۾ نظر نه ڪر، ڪٿي ئي مسلمان ڏس ته ڪهڙي حالت ۾ گذارن ٿا پيا، جنگي حالت ۾ گذارن ٿا پيا، حق جي جنگ لڙن ٿا پيا. عزيزان گرامي منهنجي محبوب جو فرمان حق آهي ته جهاد ختم نه ٿيندو، قيامت تائين هلندو. حق وارا حق جي ڳالهه ڪندا رهندا، پوء حق جو ڳالهائڻ جيڪو آ اهو به جهاد جي اندر شامل آ. نبي ڪريم اسلام جي حديث پاڪ ۾ افضل الجهاد، افضل الجهاد ڪلمة الحق عند سلطان جابر، پاڻ فرمايو وڏي ۾ وڏو جهاد اهو اٿو جو حق جو ڪلمو ڪنهن کي چوڻ، سو به ڏاڍي مڙس، سو به جنهن کي ڪير نه چئي سگهي. ۽ تون ان کي چئي ٻڌائين ته اهو تون غلط ٿو ڪرين، صحيح هي اٿئي، پاڻ فرمايو ان جهڙو ڪو جهاد آهي ئي ڪونه. عزيزان گرامي ته حضرت امام عالي مقام سيدنا حسين عليه السلام جي ذات بابرڪات حق جا علمبردار آهن، حق جا ساٿي آهن، حق جا حمايتي آهن. حبيب ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات پنهنجي نواسي کي دعائون ڏئي ڪري موڪلن ٿا پيا ته اللهم اعط الحسين صبرا و اجرا اي منهنجا رب ڪريم منهنجي حسين کي صبر به عطا فرمائجان ته اجر به عطا فرمائجان. محبوب جي دعا سان امام عالي مقام صبر به ڪيو آ، محبوب جي دعا سان اجر جو مالڪ به بڻيو آ. ۽ اجر ايترو مليو ايترو مليو انشاء الله تعالي هن گنهگار امت جو ٻيڙو پار ٿيندو ته مٺڙي مديني واري سائين جي ان نواسي جي قربانيء جي صدقي پر انهن جي واقعي اهو فائديمند آهي جيڪي امام عالي مقام جي ذات کي صحيح ۽ حق تي وڃن ٿا پيا ۽ ان جي پروگرام کي کڻي هلن ٿا پيا. خدا دوست هي ته ڇا هيو جو هڪڙي طرف ڏي الله جو قرآن هو ٻئي طرف ڏي سهڻو حسين. منهنجي قرآن کي ته محافظ گهرجي نه. سبحان الله ۽ قرآن ان وقت ڪهڙي جاء تي هيو؟ حضرت امام عالي مقام جي سيني ۾. ۽ جيڪي ساٿي هيا نه حافظ قرآن، عالم دين اهي هيا. حبيب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي نواسي جي سيني جي اندر الله جو قرآن محفوظ هيو. حضرت امام عالي مقام فرمائي ٿو توهان منهنجي ناني محمد ڪريم جو فرمان ڪونه ٻڌو اٿو جو الله جي محبوب فرمايو ته قرآن ۽ منهنجي آل ٻئي گڏ هيا. سبحان الله. ته ان کي لازم ڪري وٺجو. پوء جيڪڏهن لازم ڪري وٺندو ته تڏهن ڪڏهن به گمراهه نه ٿيندو. يعني معنو ٿيو ته الله جي محبوب هن حديث ۾ ڪهڙو فائدو ڏنو؟ اهو ڏني ته قرآن ۽ منهنجي آل گڏ هيا. جيڪڏهن قرآن سيد سان گڏ آ ته اهو قابل تقليد آ. اهو ڳالهه مڃڻ جي قابل آ. پر جي سيد قرآن کان جدا آهي ته پوء ان سيد جي تابعداري نه ڪبي. پر عزت ڪبي هئي. ڇو جو حبيب ڪريم صلعم جي ذات بابرڪات فرمان ٿا ته اڪرموا اصحابي فانهم خيارڪم پاڻ وٽ منهنجي اصحابن جي عزت ڪيو جو اهي توهان سڀني کان ڀلا آهن. ٿو فرمائي. الله جي محبوب کي خبر هئي ته اهڙا ايندا جيڪي منهنجي اصحابن جي عزت نه ڪندا. فانهم خيارڪم انهن جي عزت ان ڪري ڪيو جو اهو توهان سڀن کان ڀلا آهن. پوء اڳتي ٿا فرمائن ته اڪرموا اولادي اڪرموا اولادي الصالحون لله والطالحون لي پاڻ فرمائن منهنجي اولاد جي به عزت ڪيو پوء منهنجي اولاد جي اندر جيڪي صالح آهن الله جي واسطي انهن جي عزت ڪيو، پر جيڪي ان کان سوا آهن ته انهن جي عزت ڪيو، پر مون محمد ڪريم جي عزت ان جي ڪري ڪيو. حبيب ڪريم صلعم جي ذات بابرڪات فرمايو ته سيد هر حالت جي اندر عزت جي قابل آهي، جيڪڏهن عابد آ، زاهد آ، نيڪ آ، متقي آ، پرهيزگار آ، پاڻ ته لله الله جي واسطي جي عزت ڪيو، پر جيڪڏهن پرهيزگار، متقي، نمازي، ڀلارو ناهي، فرمايو ته والطالحون لي انهن جي به عزت ڪيو، پر مون محمد ڪريم جي ڪري ڪيو. يعني مون مصطفيٰ جو حياء ڪيو ته ڪهڙا به آهن. ته پوء جيڪو نبي، رحمت وارو نبي، جيڪو گنهگار امت کي ڦٽي نه ٿو ڪري ته پوء اولاد کي ڦٽي ڪندو؟ ڪڏهن ڪڏهن اسان گرم ٿي ويندا آهيون طبيعت ۾ ته بابا هي سيد وري ڪهڙو آ ته هي اهڙو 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 ائين چوندا آهيون پر جيڪو گنهگارن کي قطاري ڪري بدڪارن کي سياهڪارن کي مديني وارو سائين پنهنجي ڀاڪر ۾ ڪري ٿو پيو ته هو پنهنجي ٻچن کي ڪيئن ڦٽي ڪندو؟ پنهنجي اولاد کي کڻندو نه پاڻ سان گڏ. پوء ائين چئي ته بابا ڪنو آ هن کي ڪڍ ڪيئن نه ٿو ٿي سگهي. اهو ناممڪن آ جو محبوب پنهنجي گنهگار امتي جي مالڪي به قيامت جي ڏينهن ڪري ٿو پيو ته پوء سيد جو فيصلو اسان جي هٿ ۾ ناهي. پوء مديني وارو سائين ڄاڻي منهنجا ٻچا ڄاڻي. باقي الله جي محبوب اسان کي رستو ٻڌايو ته اهل بيت منهنجي جي عزت ڪيو، جيڪڏهن صالح آ، نيڪ آ، عابد آ، زاهد آ ته اهو الله جي واسطي ڪيو، باقي اهي شيون توهان کي نظر نه ٿيون اچن ته پوء محمد جو حياء ڪيو. پنهنجي منهن منهنجي ڪري انهن جي عزت ڪيو. الحمدلله اهو عقيدو جيڪو آ الله تعاليٰ جي ذات بابرڪات اسان کي رب نصيب فرمايو آ. اسان جي مٿان گهڻا ماڻهو ڏند ڪڍيندا آهن. ڪي به سيد آ توهان سڀن سيدن کي پهرين ٿا پڇو. ڀلا تون الله جي محبوب کان به ته پڇا ڪر نه. ان کان به ته پڇا ڪر نه پوء ته تون فيصلو ٻڌاء نه. ڪڏهن ڪڏهن انسان پنهنجي عبادتن جي اندر پنهنجي ڪمن جي اندر ايترو مٿي هليو ويندو آهي جو ان کي پنهنجا پير به نظر ڪونه ايندا آهن ته مان ڪاٿي بيٺو آهيان. پر عزيزان ڪري اها زمين ڪڏهن پيرن کي هيٺان نڪري ويندي ئي ڪجهه بچندو ئي ڪونه. پر سڀ ڪجهه ادب ۾ رکيل آهي. جيترو ادب ڪندو آهي خدا الله جي ذات بابرڪات ان کي اوترو مرتبو حاصل آهي. ابو امڙ سڀن جا صالح آهن. ۽ اسان مولوين جا به پيئر جيڪي آهن سو نمازي بي نمازي. حافظ قرآن اندر هو عيد جي نماز به پي نٿو پڙهي. آهن نه اهڙا. پي ڪي پڻ چرٻو گهر کان ٻاهر نڪتا. يعني پنهنجي رشتن جو ايترو ڀرم ٿو رکي ته محمد ڪريم جي رشتي جو ڀرم به ڪري ٿو. جيڪو محبوب جو رشتيدار آ. الحمدلله اهو عقيدو آ ڪڏهن به اهي ڏند نه ڪڍيندو ڪر ته بابا سيد اهڙا سيد اهڙا اهو چوڻ جيڪو آ سو اجايو آ. مان مثال ڏنو مانو ته جيڪڏهن قرآن جو ورق جيڪڏهن ڪنهن گندي ڍير تي پيو هجي ته ان ورق کي کڻي. ڪري وٽ رکيو هو. جيئن سيد جو مثال به اٿو، جيڪڏهن غلط جاء تي بيٺو آ ته ڪوشش ڪر ان کي اتان ڪڍي آ ۽ ان کي ٻڌاء ته تون ڪنهن جي اولاد آن، تون ڪير آن، ڇو جو مبلغ جي مٿان اهو حق آ ته رهنمائي ڪرڻ، باقي ڪنهن جي مٿان گند اڇلائڻ اهو شيوو ناهي، ڇو جو الله جي ذات کي اها ڳالهه پسند ڪونهي ٿي، تنهنڪري حبيب ڪريم صلعم جي ذات بابرڪات اسان کي سمجهايو ته خبردار خبردار ڪڏهن متان منهنجي.